السلام علیکم۔ شیکوف بلوچ نما مونا حاضر ءِ۔ استو ای داکا گدرینگ ٹی اسٹ ءِ تو ننا خلق ئنا ٹیلر ئس ارے، اور ٹیلر نا استاد آک ارے دکان آن پیشن زنڈوک ئسرہ۔ خیر، ای ہموڑا سلیسٹ، ہیت و گپ ءِ شروع کریٹ، پائے نم کہ ارے، ہلا دا پیشن ئسیک زنڈار ارے۔ پائے کاروبار افک، پچ اف، انت اس موغے۔ خیر، ای مچہ دم اس سلیسٹ، سمجھائفیٹ تہ کہ کاروبار کہ ارے، او تینٹ بفک، اودے پٹوئی تمک۔ کاروبار کہ ارے، اودے پٹوئی تمک۔ کاروبار تینٹ بفک۔ او پین گپ اسے کہ عید نا ٹائم ءِ نی زنڈوک اس، مخلوق ءِ ضرورت ءِ تو ہر کس بریک نا تہ۔ تو داسہ کس ءِ ضرورت اف۔ مسئلہ دادے، اگر نی پیسہ کٹنگ خواسہ، گڑا نے کہ ارے تینا کاروبار ءِ جوڑ کروئی مریک۔ اونا گڑاس اصول مریرہ، ظاہر گپ اسے۔ اولی گپ دادے کہ نی خلق ٹی تینکہ اسہ ٹیلر اس یا دکان اس ملانس، ولے نے مارکیٹ it ہم قدم اس تخوئی ءِ۔ مارکیٹ ٹی قدم اس تخوئی ءِ۔ اور نے کہ ارے مارکیٹ پارہ بازار ءِ۔ بازار نا بھلا بھلا ٹیلر آتو تینے رابطہ جوڑ کروئی ءِ۔ رابطہ جوڑ کیسہ کہ بھئی، ای ہم ٹیلر ئس ملانٹ، کنتو ٹائم بھاز ءِ، اور او بھلا بھلا ٹیلر آکو، اوتو ٹائم کم ءِ، اور اوتو کاروبار ہم ارے، اودے مخلوق تینا پچ آتے بوغنگ کہ ایترہ، تو نے کہ ارے اولی وار اوتو رابطہ کروئی مریک۔ اوتو رابطہ کروئی مریک، ولے شرط اسے، شرط داسے نی تینا ٹرسٹ جوڑ کروئی، یعنی یقین جوڑ کروئی مریک، ایماندار نے مروئی مریک۔ نے تینے ایماندار جوڑ کہ، اور تینا زی آ اوتا یقین جوڑ کرک، تاکہ او کس اس اوتو اضافی او پچو، اور نی اوتے تینا ٹیلر ہمو، ہاں، حساب انتے، او پارہ 50 50۔ 1000 روپیو، 500 نا، 500 اونا۔ اونا ہم کاریم مریک اور نا ہم کاریم مریک۔ دا اسٹ۔ ارٹمیکو ارے کرین اسہ گپ اسے، نی استاد ئس او تینے جوڑ کرک۔ نے تینے اسپیشلسٹ ئس جوڑ کر، استاد ئس جوڑ کر۔ ہرا نی زنڈوک اس، نی ہندنو استاد ئس مر کہ نی کہ ارے پوسکنو، پوسکنو ڈیزائن جوڑ کر۔ ہموتے کس کننگ کپک یا کس اسکان سما اف۔ نے کہ ارے پوسکنو ڈیزائن ترتیب تروک۔ نے چاہے انٹرنیٹ ہم پٹسہ، چاہے ارے تینا دماغ استعمال کیسہ۔ انتئے کلائنٹ ہندن بفک، مخلوق ہندن بفک، مخلوق ءِ اسہ گڑاس کشش پر، کشش، تینے ٹی کشش پیدا کر کہ مخلوق نا نیمہ غا توجہ ایتے۔ اور اسہ پین گڑاسے، خلق آتا تاڑی اکثر زالبول آک دو ئنا کاریم کیرہ، زالبول انگا پچ آتے موغرہ۔ او صرف اور صرف کہ ارے دو ئنا کاریم کیرہ، موغرہ۔ اسٹ پارہ اوار شاغنگ، یعنی کاریم دو ئنا او کیرہ، اوار شاپسہ تہ۔ اوار شاغنگ کہ زالبول آک کہ اریر تینا پچ آتے پدا ٹیلر آتا دیرہ۔ نے کہ ارے رابطہ کروئی مرے ہندن انگا زالبول آتو کہ بھئی ہرا پچ آتے کہ نم کہ ارے موغرے دو ٹی پیسہ ہلیرہ تو اوار شاغنگ کہ ننے ایتبو تہ، نن کم قیمت اٹ کینہ تہ۔ نن کم قیمت اٹ کین تہ بجائے کہ او کہ ارے ہرفرہ پین ٹیلر آتا دیرہ تہ۔ نے تینا انت کروئی، داڑے ہم تینا ٹرسٹ یعنی یقین جوڑ کروئی مریک۔ تو ظاہر اسہ پا لالچ۔ تو ہموک زالبول آک کہ موغرہ تو لالچ اٹ او ہم بریرہ۔ اگر پین جاگہ 600 روپی ہلیرہ، اودے پا بھئی 100 اس نا، 100 اس نا ننے نی کہ ارے دا پچ آتے ایت نن اوار شاغن تہ۔ اسہ گڑاس دا مس۔ پدا اسٹ ئس ارے، اسٹ ئے پارہ ڈیزائننگ۔ زالبول آتا کہ ارے پچ بھاز کہ ارے ہندنو زالبول او پچ موغرہ، لیکن او تینا پچ آتے بہا کننگ کپس۔ پچ آتے بہا کننگ کپس۔ نے کہ ارے اگر خواس تو ہندا انگا زالبول آتون رابطہ کے، ننا پچ آتے بہا کین۔ ننا ٹیلر آ، تینا ٹیلر آ نا پچ آتے ٹنگنہ۔ اور پدا اسٹ نا ارا مسہ ڈیزائن، ڈیزائن ای ٹنگسہ۔ ہر کس انتئے مخلوق بریک ہُرک۔ خالی انگا ٹیلر ٹی چڑا۔ مخلوق بریک ڈیزائن آ ترک۔ ہرا ڈیزائن مخلوق ءِ پسند ءِ، پدا ننے جوڑ کرفن۔ تو دادے پار اسہ رابطہ مہم اس، رابطہ مہم اس نے تینے جوڑ کروئی مریک۔ کاروبار تو ہندن ءُ گڑاسے۔ کاروبار نی زنڈسہ، کاروبار زنڈنگ اٹی بفک۔ کاروبار رابطہ ٹی مریک۔ کاروبار، بزنس ہندن ءُ گڑاسے نے چٹ سوچ خلوئی مریک۔ بزنس اٹی چڑ نا دماغ بائک سوچ خلنگ۔ نن انت زیادہ تر بزنس کپنہ، زیادہ تر کہ نن ارے بس نوکری، نوکری، نوکری۔ نوکری نا خاطر نے سوچ ئنا ضرورت ہم بک۔ نوکری ملا بس زنڈوک روبوٹ آنبار۔ روبوٹ آنبار ملو زنڈوک اس۔ ہرا وخت کہ پارینے دا کاریم کا، ہنا ہمو کاریم کا۔ ہرا وخت پارے دا کاریم کا، ہنا ہمو کاریم کا، زنڈوک اس۔ روبوٹ آنبار۔ لیکن بزنس کہ ارے، بزنس کہ ارے، اونا خاطران دماغ ءِ تینا استعمال کروئی مریک۔ نے چڑہ سوچ خلوئی مریک۔ ہر وخت اسہ پوسکنو سوچ اس تینا دماغ ٹی ہتوئی مریک۔ اور ہمو سوچ کہ ایلو تو اف۔ گڑا نی کامیاب مریسہ بزنس ٹی۔ ہندن زنڈنگ، زنڈانس، دکان ءِ ملانس کہ کاروبار اف جی، کاروبار، کاروبار دن بفک ایلم۔ کاروبار نا خاطر ہنوئی تمک۔ مارکیٹ it نت تخوئی مریک، مخلوق تو رابطہ کروئی مریک، نے ہر پہلو ءِ ہروئی تمک۔ ہرا کاریم ءِ، ہرا بزنس ءِ کس کننگ کپک، نے ہمودے کروئی تمک۔ پوسکنو ڈیزائننگ نے ہتوئی مریک۔ ایلوک ہندا ڈیزائننگ ءِ کننگ کپسہ، نی کر تہ۔ تو ظاہر گپ اسے، گڑا کہ ارے نی اسہ جوانو کاروبار اس جوڑ کننگ کیسہ، نی تینا ٹیلر اس مرے، چا ہمرو کاروبار اس مرے، اونا طریقہ کار آک گڑاس نہ گڑاس ہندن مریرہ۔ او مطلب تینا رابطہ مہم ءِ جوڑ کہ، اولی گپ دادے، اسٹ تو جاگہ، جاگہ تو نے ارے، ارٹمیکو استاد، نی تینا استاد اس جوانو جوڑ کہ، اگر نی جوانو استاد اسس، تینا پدا مسٹمیکو تینا یقینی مخلوق ءِ جوڑ کے، پدا تینا رابطہ مہم ءِ تیز کرک، انفارمیشن ہلک۔ اگہ پیسہ مس نے تو پدا پیسہ خل، پوسکن پوسکن ڈیزائن ایتت، گڑا کاروبار مریک۔ ہندن زنڈانے جی دکان ہمونا کہ جے کاروبار افک۔ کاروبار داوڑ مفک۔ کاروبار نا خاطران نے کہ ارے تینا دماغ ءِ استعمال کروئی مریک، گڑا جاگہ سر مریسہ۔